بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیز براتاں، نوجواناں، کماشاں، منی مات و گواراں، مرچی ما لہتیں مسائلانی سرا قوم ءَ را آگاہی دیگ بھی لوٹاں، اور کہ مخالفین ءَ بھی یک پیغام، یک میسج دیگ لوٹاں۔ حق دو بلوچستان تحریک کہ ہمائیں شروع ہیں، ظاہریں بلوچستان ءِ ہما ٹولہ، ہما سوداگر کہ آئی ہمے اصولانی سرا سیاست کتا، سودا بازی کتا، اقتدار ءَ اتکگاں، پدا قوم بے ہیال کتا، مسائل بے ہیال کتگاں، سودا بازی کتا۔ آئی ءَ شروع روچا چہ حق دو بلوچستان تحریک ءَ چہ تکلیف ہے۔ و آئی ءَ یک تکلیف ایش ہے کہ بلوچستان ءِ ٹھیکیدار و ما ہیں، بلوچستان ءِ ٹھیکیدار ہیں۔ ادا سیاست ءِ ٹھیکیداری ما کریں۔ ادا غریبانا، عام غریب مردم، عام غریب کارکناں، یک ماہیگیرانا سیاست چیا دستا بیت؟ آ شروع روچا چہ آئی ءَ اے دکیں تکلیف ہیں۔ و ہمے واسطہ حق دو بلوچستان تحریک کہ وتی منزل ءِ نیما رواں دوان بی، عوامی جدوجہد، ریلی، دھرنا، خواتین ءِ مئے مات و گواران ءِ بلائیں احتجاج کہ پورائیں بلوچستان ءِ توکا اکدیں بلائیں خواتین ریلی پورائیں بلوچستان ءِ ہچ جاگہ نہ بیتا، الحمدللہ گوادر ءَ بیتا۔ مئے براتاں اکدیں بلائیں ریلی کہ انسانی حقوق ءِ عالمی روچ بہ بی یا رند و ساری بہ بی، اکدیں بلائیں ریلی کہ بلوچستان ءِ گوادر ءِ تہا بیتگ، پوریں بلوچستان ءَ نہ بیتگ ریکارڈ۔ اور مئے معصومیں چکانی اے بلوچستان ءِ ہما سیاسی سوداگرانی واسطہ بلائیں تکلیف ہے کہ اے گوادر اشاں سمجھتا ہے کہ سیاست کنگ مئے کار ہے، ادے قیادت کنگ مئے کار ہے۔ او ما نمائندگی کنیں بلوچستان ءِ، بلوچستان ءِ حقوقانی، بلے گوادر ءِ عام مردم، ضلع گوادر ءِ عام ماہیگیر، ادے عام مزدور، وقتے کہ وتی مسائل، وتی بلوچستان ءِ مسائل آواز چست کن، اے آواز پوریں دنیا ءَ رو۔ مرچی پوریں دنیا ءَ گوادر ءَ تو سرچ بکن تو حق دو تحریک ءِ نام کئیت۔ الحمدللہ، اے ہما مات و گوار براتانی ہما جدوجہد ہیں، بلے اے ٹولہ ءَ بلوچستان ءِ ہما سیاسی سوداگراں کہ اسلام آباد ءَ مئے حق بہا کتگاں، مئے ہمے پریشانی بہا کتگاں، سودا بازی کتا، مئے دکھ، مئے تکلیف، مئے درد بہا کتگاں اسلام آباد ءَ و اقتدار حاصل کتا، آیانی واسطہ اے عوامی جدوجہد، اے جمہوری مزاحمت، اے حق دو بلوچستان تحریک یک پریشان کن یا۔ پدا وقتے کہ بلدیاتی الیکشن اتکاں، بلدیاتی الیکشن ءَ ما ضلع گوادر ءِ حصہ زو کہ نتائج اتکاں، آ نتائج بھی یک حیران کن اتاں مئے مخالفینانی واسطہ، یعنی توقعات ءَ چہ بھی زیادہ برخلاف اتاں مخالفینانی واسطہ۔ اور اے حق بلدیاتی الیکشن اشانی واسطہ یک بلائیں کوہ باتیل ءِ ڈولیں یک بلائیں مصیبت اشانی سرا ات۔ گڑا آ روچا اشاں فیصلہ کو کہ حق دو بلوچستان تحریک ءِ دیما بداریں۔ کہ اے وقت کہ بلدیاتی الیکشن ءَ اے ڈول اتکگاں، اشانی دیما چتو بداریں؟ گڑا وقت بلدیاتی الیکشن ءِ نتائج ءَ بعد اشاں سیاسی انتقام ءِ فیصلہ کو کہ حق دو بلوچستان تحریک ءَ چہ ما انتقام بگریں، اشاں سیاسی انتقام بگریں۔ اشاں بیوروکریسی ءَ پابندی جا کہ حق دو بلوچستان والا، حق دو تحریک والانی کارا مکنیں۔ اشانی گوما شما تصویر کئیت ہیں، شما تبادلہ کنگ بئے۔ اشانی گوما شما دورہ کو، شما تبادلہ کنگ بئے۔ اشانی کجام بھی یک مسئلہ شما حل کو، شما تبادلہ، دھمکی دئیگ بیتن بیوروکریسی افسران۔ او یک تحصیلدار پسنی ءَ ہمے خاطر ءَ ٹرانسفر کنگ بیت، ہمے خاطر ءَ کہ مئے یک کونسلر یا یک مسئلہ ءِ سرا تحصیلدار ءَ چہ ریکویسٹ کو، درخواست کو کہ تو بیا من یک جاگہے آئی ءَ را وزٹ کن، گڑا تحصیلدار ءَ مئے کونسلر گوما شو وزٹ کو، یکیں وزٹ ءَ تحصیلدار تبادلہ کو۔ انی سربندر ءَ کہ مئے اود کچرہ چست کنگ ءَ نیو ٹاؤن ءَ چہ ہما مشین کہ مئے وت بلدیہ گوادر ءِ گیں ہما چیز، آ سربندر ءَ دیگ بیتا، سی ایم ہاؤس، وزیر اعلیٰ ہاؤس کوئٹہ چہ ادے بیوروکریسی ءَ فون کئے کہ تو ایشی ءَ داتا، چیا اے چیز داتا؟ یعنی بیوروکریسی ءَ اے پریشر دیگ بی کہ انتقامی کاروائی بکاں، اشانا نظر انداز بکاں۔ و 2 ماہ کہ ما دھرنا دا، 2 ماہ دھرنا بھی اگنور پالیسی کہ نظر انداز کاں، اشانی گپا مدیر، گپا گوش مدار، کس اشانی کرا مرو، وفاقی حکومت مرو، صوبائی حکومت مرو، بیوروکریسی مرو۔ ہمے ڈپٹی کمشنر کہ مرچی موجود ہیں، عزت نذیر صاحب، ایشی ءَ منا وت گوشتا، من گواہ، منا گوشتگے کہ ما تئی دھرنا، تئی ملاقات اتکگا، منا چکا پریشر اتکا کوئٹہ چہ کہ تو چیا شتگے، چیا ملاقات کتا۔ مارا ہمے پالیسی ہیں کہ اگنور کا، نظر انداز کا، اشانی گپاں گوش مدار۔ یعنی منی گوشگ مقصد ایش ہے کہ بلدیاتی الیکشن نتائجہ بعد، نتائجہ ساری، ایشاں ما حق دو تحریک انچو نارمل زرتا کہ تحریک ووٹ مارا دیں قوم۔ اصل مقصد ووٹ ہیں، اقتدار ما ہیں۔ سڑکانی سرا، روڈانی سرا ریلی و احتجاج یہ کنا، ووٹ قوم مارا دا چیا؟ مشنا نظر وقتی کہ چاہتے ووٹ بھی قوم تبدیل بھی۔ نی ایشاں فیصلہ کو کہ ایشاں بجا، ایشاں تشدد کا، ایشانا انتقامی کاروائی بکا۔ گڑا مئے خلاف، حق دو بلوچستان خلاف انتقامی کاروائی شروع بی۔ پیسرا بیوروکریسی ہدایت دا، شری کارا مکنے۔ وقتی کہ مئے دھرنا دا، احتجاج کو، گڑا ادا سیاسی جماعتانی اجلاس بیتاں گوادرا۔ انی وضاحت بئے کہ یک پارٹی گوشی کہ من گوشتا انا احتجاجا طاقتا ختم مکن۔ یک پارٹی گوشی کہ من گوشتا انا، من گوشتا احتجاج طاقتا ختم مکن۔ مارا یہ بھی معلوم بئے کہ پارٹیاں توکا بعض پارٹیاں گوشتا طاقت استعمال کن۔ بالکل طاقت گوما اشانا بالکل تہس نہس بکن، کس اے تحریک ہمراہ نبی، مردم خوف زدہ باں۔ و مئے خلاف انتقامی کاروائی بیت، ما قید و بند بیتیں، مئے خلاف ایکشن بیت، مئے لوگانی سرا چھاپہ جنگ بیت، مئے مات جنگ بیتا، مئے گوار جنگ بیتا، مئے دروازہ کھڑکی لوگانی پروشگ بیتا، مئے لوگانی سور دزی کنگ بیتا، مئے موٹر سائیکل برگ بیتا، مئے سامان چیز وغیرہ دھرنا برگ بیتا، مئے مات و گوار زخمی، مئے کماش تک جنگ بیتا۔ اے ہما بغض ءَ بلدیاتی الیکشن ءِ بیر ءَ کہ اشاں مارا گرگ گپت۔ ہما بلدیاتی الیکشن ءِ نتائجانی بیر ءَ کہ اشاں مارا گئے، ہما سوچ ءَ کہ مارا بیر گرگی، دیم دارگی، آؤکیں الیکشن آئیگی، جب تک اشانی دیما نہ دارے، اشاں نہ جنے، قید و بند نہ کنے، خوفزدہ نہ کنے اور قوم ءَ باور نہ کنے کہ نہ خوفزدہ نہ کنے، دیم الیکشن ءَ مئے براں۔ ما، مئے ستیاناس بی، ما ختم بیں، چونکہ بلدیاتی الیکشن ءَ ما، مئے توقعات بڑھ کر قوم ءَ اشاں ساتھ دا۔ ما اشاں نہ سمجھے کہ قوم اشاں ووٹ بھی دا کہ ریلی ءَ پیدا کہ ووٹ بھی دنتے نا۔ دھرنے آئیگیں ووٹ بھی دنتے، توقعات برخلاف بھی۔ گڑا آؤکیں الیکشن ءِ دیم دارگ واسطہ مئے خلاف آپریشن کو۔ تے طاقت بنیاد اشانا ختم کن، تہس نہس کن، ختم کن۔ بلے الحمدللہ مرچی بھی ماجد جوہر کے خلاف کہ مرچی ادا مرچی بند ہیں، منا معلومات ہیں، ما یہ حمل کلمتی گروپ ءَ پہ دوستانا پیغام بھی داتا۔ باقاعدہ آئی جی بلوچستان گوشگ بیتا کہ ماجد جوہر ءَ را اسلحہ ثابت بکن سرا۔ باقاعدہ گوادر ءَ چہ ایم پی اے گوادر ءِ طرف ءَ چہ شتا، آئی جی ءَ را پریشر داتا۔ اے پولیس افسران ءَ منا گوشتا۔ باقاعدہ اشتگ کہ چیز سر ثابت کرے، ماجد جوہر شمئے دشمن ہے، گوادر ءِ فرزند نہیں، گوادر ءِ چک نہیں۔ انچو کہ مئے سنگت واجہ حسین واڈیلا صاحب وتی قیادت ءَ شتگاں کرائم برانچ کوئٹہ ءَ شفٹ، سردیا، شدید سردیا، اجا ادا گوادر ءَ ہمے قدم مقدمات ءَ، ہمے قدم مقدمات ءَ ادا بیتگاں، کرائم برانچ ءَ شتگاں۔ کرائم ادا مردم ڈی سی جتگاں، ڈی سی یک روچے گوادر تھانہ بند نہ بیتگاں۔ او مارا آپ لوٹگا گوادر کوئٹہ سر شدید سردیا کرائم برانچ ءَ کئی ہدایت سر را داتگ؟ اے انتقامی کاروائی نہ بیتا؟ اے سیاسی انتقامی کاروائی نہ بیتا؟ کیا کتا؟ کئی سرپرستی ہیں؟ اگہ ادے ٹولہ گوشی مئے سرپرستی نے، حسین واڈیلا اگہ مئے تو عزت نہ کتگا، ما تی سیاسی مخالف، حسین واڈیلا وتی پوریں جوانی شم گوما گوازینتا قوم پرستانی گوما۔ مرچی آ کماش ہیں، شما آئی عزت و بکتے نا، شما مارا را داتے، بلے آ و بداشتے نا، ثابت بکتے کہ کماش ہیں، مئے واسطہ قربانی داتے، ایشی کرائم برانچ روگا ما نیلیں۔ ما اے بزرگے دل مریض ہیں، ایشی را ما کرائم برانچ روگا نیلیں۔ بلے تا اودا گوشتا کہ اشاں کنا، اشاں کاینت، اشانی پشکاں بکشے بٹنگتے۔ کیا گوشتگاں اے؟ کیا ہدایت داتگاں اے؟ اے بدترین انتقامی کاروائی تی ذہن و دماغ نہ بیتا۔ من یکے پیسر یک سوال کا منا یک دو سو روچ پیسر یک مجلسے توکا کہ میر گپور کلمتی چک کدی بھی چو نہ کنا، انتقامی کاروائی نہ کنا، کسا نہ جنا، کسا ہی نہ جنا۔ مگو واجہ آ میر گپور کلمت چک نہ، نی اختر مینگل، سردار اختر مینگل پارٹی آں۔ ای نی ادا گوادر ءَ را وڈ بنائینگ لوٹاں۔ اے عمل بھی سردار اختر، ایشی چک سجے سردار اختر بنگا، مینگل ادا سرداری نظام قائم کنگ لوٹگا کہ وتی مخالفا بجاں، مخالفا اغوا کن، مخالفا جنائن، مخالفا بند کنائن، مخالف ایف I R کنائن، تئی خلاف تقریر کن ایف I R کنائن، دفتر دیما احتجاج انتقال داں ایف I R کنائن، ایف I R دھمکی بدے، گوادر وڈ بنائینگا، گوادر سرداری نظام قائم کنگ بیگا کہ ادا سرداری مئے خلاف کس گپ مجاں۔ اے ہما بدترین سیاسی انتقام آ کہ مئے خلاف، بلے الحمدللہ آیانی پورا پلان، ہما ٹولہ ءِ پورا پلان، ضلع گوادر ءِ عوام ءَ، ما ضلع گوادر ءِ عوام ءَ سلام پیش کناں، ادے مات و گوارا ما سلام پیش کناں۔ اے ہما چکارا ما سلام پیش کناں کہ سنگے دستانی مقابلہ کنت گوادر ءِ گلیانی توکا، کشمیر و فلسطین ءِ یاداں تازہ کنگا۔ ما ہما نوجوان ءَ بھی سلام کناں، وحید عبدالرحمن ءَ نوجوان ءَ بھی سلام کناں، چوک ءَ سجیں غیرت توکا تپے حالت ءَ کشتے، روڈ سر تشدد کو، آئی سرا آئی ءَ بھی سلام ما پیش کنیں۔ ما حاجی عبیداللہ صحافی ءِ ریش گت گرینت ءَ، ادا گرینت ءَ تربت ءَ، گوں آئی ءَ بھی سلام کنیں۔ اے چی بیتگاں؟ اے قاتل بیتگاں؟ اے منشیات فروش بیتگاں؟ اے گوادر ءِ زمین اشاں دزتگاں؟ اسپتال ءِ پیناڈول اشاں دزتگاں؟ ادا ٹرالر مافیا چہ اشاں بھتہ زرتا؟ چی ءَ تشدد کنگ بیتا؟ لوگانی تہا کشگ بیتا، جنگ بیتا، چوک، نوجوان، معصوم، کماش، مئے مات، مئے گوار لوگانی تہا جنگ بیتا۔ اسلم ٹائیگر کہ مئے کارکن، اشی لوگا مات تشدد کتا و 20 تولہ سور اسلم ٹائیگر لوگا چہ دزی کنگ، دزی کتا ہمے پولیسا۔ چیا؟ ای ہما بدترین انتقامی کاروائیاں کہ مئے خلاف، بلے اشانی پوریں گیم الٹا بی۔ اشاں گو قوم خوف زدہ بی کہ مئے بیٹکا طواف کا، میر صاحب مارا معاف کا، ما مولانا ہمراہ نہ بیں۔ کایاں مئے منت کناں، مارا جیلا چہ کش، ما مولانا ہمراہ نہ بیں۔ مارا معاف کا، ما توبہ ایں، دگہ روچے مولانا ہمراہ بیں۔ الحمدللہ قوم اگو ما ہمراہ بیں، ما ساتھ دیں، ما تحریک ءَ یل نہ دیں۔ مارا جنے، مارا کشے، تشدد کنے، بند کنے، قید کنے، مولانا ہمراہ یل نہ دیں۔ پوریں پلان ناکام بیتاں۔ اے پوریں دنیا ءَ ثابت کو۔ مئے ضلع گوادر ءِ غیرت مندیں عوام ءَ، غیرت مندیں براتاں، غیرت مندیں چکاں، معصومیں چکاں ثابت کو کہ تشدد، تئی سیاسی انتقام، تئی کاروائی فضول۔ انی بھی ادا مئے بلدیاتی چیئرمین ءَ چے کو، چے گوشتا؟ آئی ءَ چے مطالبہ کتا؟ ادا گوادر ءَ روزانہ، مئے گوادر و سی پیک ہے نا، ادا مارا تو، مارا گوادر والایاں، مئے سی پیک سٹی ءِ نندوکیں، ماتیکا جومر، گوادر پورٹ سٹی آئی ءِ نندوکیں، تو مارا سوچگا نہ لگا کہ ما چکا را تعلیم بدیں تاکہ 50 سال منی چک ادا پورٹ ءِ انجینئر بہ بی، تاکہ ادا چک منی ادا ایئرپورٹ تو بنائینگ کہ ادا پائلٹ مئے گوادر ءِ چک بہ بی، ادا تو جہازاں کارے، ادا مستر منی گوادر ءِ چک نوجوان بہ بی۔ ادا بلا بلا تو پروجیکٹ چلانے، ادا سربراہ منی گوادر ءِ چک بہ بی۔ ما یرا بوانے نا، بلے تو کلے، ٹرانس کلی کمبا آپ لائن، تو منا ایشی فرصت دے۔ تو منا اے مصیبت ءَ چہ گٹر و مصیبت ءَ چہ تو کشتا کہ موتی چکا بوائنا پائلٹ بکنے، بعد ہمیں انٹرنیشنل ایئرپورٹ تو مرچی اربوں ڈالر بنائینگے، ادا پائلٹ مئے گوادر ءِ چک بہ بی۔ ادا پورٹ تو بنائینگے، ایشی پورے نظام سنبھال انجینئر منی گوادر ءِ بہ بی۔ ادا پورے نظام یونیورسٹی سجنے سربراہ منی گوادر ءِ بہ بی، ادا ڈی سی مئے گوادر ءِ بہ بی، ادا ایس ایس پی، ادا ڈی I جی، اسسٹنٹ کمشنر، سجیں تحصیلدار منی گوادر ءِ بہ باں، شاں بوالنا سجے گوادر ءَ مئے قابلیں باصلاحیت نوجوان دا تو کلے، تو مارا آپ ءَ چہ فرصت دئیگا ئے، تو ٹرانس و لائن ءَ چہ مارا فرصت دئیگا ئے، تو اے گٹر ءَ گندگی ءَ چہ مارا فرصت دئیگا ئے۔ پوریں ادارہ گوادر ءِ فرعون بنتگاں۔ ادا نہ آپ دوکا، نہ لائن دوکا، نہ ٹرانس شر باں، نہ کمبا شر باں، نہ گٹر ختم باں، نہ صفائی بی، نہ بنیادی سہولیات حل باں۔ اگہ یکے منتخب چیئرمین ہے کہ عوام پریشر، عوام کہ یہ گریبان اگے کہ منی ٹرانسا شر کن، آگا گوشی کہ منی مجبور ہم چے بکناں، احتجاج کناں۔ ڈپٹی کمشنر کہ آئی ءَ را لوگ دئیگ بیتا مئے زرانی سرا، آئی ءَ گاڑی دیگ بیتا، آئی را اے سی کا کمرہ، اے سی دفتر، اے سی والا کمرہ، پورے مراعات، تنخواہ، الاؤنسز، سب کچھ آئی کرا۔ آ یک عوامی نمائندہ خلاف لیٹرے لکھی کہ تو احتجاج چیا کرے؟ تو احتجاج ترا حق نہ، ما آپ نہ دییں، لین نہ دییں، سہولیات نہ دییں، ترا احتجاج حق نہ، تو احتجاج مکن۔ اے دفتر گھیراؤ، دفتر تو نظر ڈی سی دفتر بیت اللہ، ڈی سی دفتر ذرا بیت اللہ، ایشی کس گھیراؤ مہ، گھیراؤ عوام گھیراؤ کاں۔ عوام تی دفتر محاصرہ کاں، ہما ظالمیں دزیں افسر کہ دا کرپشن کناں، بندر بانٹ کناں، کمیشن خوری کناں، وت ارب پتی باں، شمے دفترانی گھیراؤ فرض ایں عوام سرا، شمے دفترانی محاصرہ فرض ایں عوام سرا، شمے گریبان گرگ فرض ایں عوام سرا، شمے کار سرکار مداخلت فرض ایں عوام سرا۔ تو آپ دئیگے، تو لین دئیگے، تو علاج اور تعلیم دئیگے، چیئے تو تنخواہ زیرگے؟ اے گاڑی و گارڈ، سیکورٹی نظام، دفتر، لوگ، جائیداد، اے چیئے ترا دئیگ بیتگاں؟ تو منی خدمت کرے۔ تو من آپ نہ دے، تو من لین نہ دے، من امن نہ دے، من عزت نہ دے، من ڈاکٹر نہ دے، من ٹیچر نہ دے، کہ ما افسر ایں دے؟ چی افسر ئے؟ ہچ ضرورت نہ گڑا افسر ئے تی دفترانی۔ تالا بجنے دفتر وتی۔ جلدے گوادر تالا بجنے وتی ڈی سی دفتر، تالا بجنے وتی ناظمانی دفتر، تحصیلدارانی دفتر، واپڈا دفتر، پبلک تالا بجنے برے۔ وقتی کہ شما ٹیکس زیرگا ئے، شما تنخواہ زیرگا ئے، ہمے خاطر تنخواہ زیرگا ئے کہ تو منا سہولیات دئے، ہمے واسطہ تو ٹیکس زیرگا ئے کہ منا سہولیات دئے اور احتجاج تو ترسے اور تو عوامی احتجاج، عوامی نمائندہ خلاف تو لیٹر لکھے۔ بلے اگر ما سمجھیں کہ تو کئی گوشگ پدا کنگا ئے، بلے اے نمائندہ، اے بیوروکریسی وتی قبلہ درست بکن، گوادر ئے، نی آ گوادر نئے۔ ادا ہر نوجوان باشعور ئے، ہر مات و گوارے باشعور ئے، ہر چکے باشعور ئے۔ ادا عوامی نمائندہ پسنی ئے میونسپل کمیٹی ئے چیئرمین 3 تاریخ ءَ ما ڈپٹی کمشنر ءَ سوال کناں، ما ادے ادارہ گوں سوال کناں کہ میونسپل کمیٹی پسنی ئے چیئرمین پسنی زیرو پوائنٹ ءَ رو بلاک کن، بند کن، بند کنت، باقاعدہ روڈ سرا نندی، پسنی زیرو پوائنٹ ءَ پسنی میونسپل کمیٹی چیئرمین بند کن۔ آئی خلاف ڈی سی لیٹر نہ لکھی، پرچا کہ حمل کلمتی ئے۔ او منی میونسپل کمیٹی چیئرمین کہ عوام تنگ کنت آپ و لین ءَ، آ صرف یک میسجے داں، ڈپٹی کمشنر تکلیف بی، میسجے داں، انگا روڈ بند نہ، انگا ڈی سی دفتر محاصرہ نہ، ہچ صحیح نہ کت، نوں کہ یک میسجے داتا، ڈپٹی کمشنر آئی خلاف لیٹر لکھی، ترا گڑی سیاسی انتقام نہ؟ ڈپٹی کمشنر ءَ بیوروکریسی ءَ کئے پرمائے؟ میونسپل کمیٹی پسنی چیئرمین ایف I R کنا، آئی خلاف ڈی سی ڈپٹی کمشنر چیا نہ لکھی؟ پسنی گوادر نہ، کوسٹل ہائی وے گوادر نہ، ما پسنی زیرو پوائنٹ بند کت کنا، گڑا مارا شریفا گوشت تو ادا بند مکن، بر پسنی زیرو پوائنٹ بند کن بجلی خلاف۔ اے لہتے گپ تا مرچی بھی اے کہ مئے مخالفین، آخرا ما وتی مخالفین بھی گوشاں کہ تو گوشے ما عربانی زر نی جمع کنگا قوم بڈا۔ اور تو اے بھی پلاننگ کنگا، ما حق دو تے میسج چلائنگا کہ حق دو تحریک اے ڈول بہ گئے، حق دو تحریک تقسیم بہ گئے۔ حق دو تحریک کوہ باطل ڈول منظم و یکجا ایں، تئی مقابلہ یا تیار ایں۔ حق دو تحریک ہر کونسلر کارکن کوہ باطل پیما منظم آں، آ تئی مقابلہ کنگا تیار آں۔ حق دو تحریک تا ہچ دراڑ نہ، تو تئی پورے سازش انشاءاللہ ناکام با۔ اے ثابت کن حق دو تحریک قیادت و کارکنان کوہ باطل پیما تو مقابلہ تیار ایں۔ انشاءاللہ وتی سرگرمیاں چہ گندے، جدوجہد ءَ گندے کہ حق دو تحریک کونسلر، حق دو تحریک کار تو ناکام بئے۔ تئی نوکری کہ ایراں کہ لالچ دے، تئی نوکری ءَ ما زیریں، تئی زر ءَ ما زیریں، تئی جائیداد ءَ ما زیریں، ترا کنگلا کنیں۔ حق دو تحریک منظم بی، حق دو تحریک انشاءاللہ دیما رو۔ پورے ضلع گوادر عوام ءَ گوشاں کہ ہمے کدا پیسہ جمع کتا کہ ما اشاں قوم ءَ لالچ دیاں، اشی پیسے بزیرے، اشی نوکریاں بزیرے، اشانی کمبیاں بزیرے، اشانی ٹرانساں بزیرے، اشانی زراں بزیرے، اشانی دولتاں بزیرے۔ ووٹ حق دو تحریک ءِ، ساتھ حق دو تحریک ءِ۔ اور اشان ہما بیر گرگی ایں۔ مات و گوارانی 26 دسمبر ءِ بیر انگا مئے گوادر ءِ مردماں بے ہیال نہ کتگاں۔ گوادر ءِ مات و گواراں، گوادر ءِ کماشاں، گوادر ءِ چکاں 26 دسمبر بے ہیال نہ بی۔ اے ہر چیز ءَ بے ہیال کت کناں، بلے 26 دسمبر ءَ بی این پی مینگل، تئی اے کرتوت، مئے چک، مئے مات، مئے گوار، مئے ہر فرد بے ہیال کت نہ کن، غیرت مندے۔ 26 دسمبر ءَ کہ مئے سر ءَ تشدد بیتا۔ اور نی ڈسٹرکٹ کونسل چیئرمین الیکشن بیتا مرچی۔ اے بھی باز گل آں۔ ما و شروع روچا چے ما ہمے میار جان مرچی کہ ڈسٹرکٹ چیئرمین منتخب بیتا، ما یا مبارکباد فون کوتا، مبارکباد داتا۔ وائس چیئرمین ءَ بھی ما فون کوتا، مبارکباد داتا۔ ما و میار جان کرا لوگا شتگا، وت من شتگا لوگا، گوشتا ترا ڈسٹرکٹ چیئرمین، تری میں ترا ڈسٹرکٹ چیئرمین کنے۔ من گوشتا میار جان گپے گواہی دا، من گوشتا پہلا اچ نو چیئرمین نامزد نہ کتا، تو من شتا آفر داتا کہ من ترا ڈسٹرکٹ چیئرمین کنا۔ منی، مئے ہدف اے بیتا کہ ڈسٹرکٹ گوادر ءَ district chairman, vice chairman be N P Mengal ءَ میایا۔ ما وتی ہدف الحمدللہ کامیاب بیتے۔ ڈسٹرکٹ چیئرمین بھی بی این پی مینگل ءَ نے، آئی ءَ نوری پینل ءَ کونسلری الیکشن لڑتا، بلدیاتی الیکشن لڑتا، مخصوص سیٹ لڑتا، مرچی ڈسٹرکٹ چیئرمین آئی ءَ نوری پینل ءَ لڑتا، آ بی این پی مینگل ءَ نہ، vice chairman be N P Mengal ءَ نہ۔ ما ہدف بیتا کہ district chairman, vice chairman be N P Mengal ءَ نہ باں۔ و الحمدللہ ما وتی ہدف ءَ کامیاب بیتگیں۔ ما مرچی آئی مقابلہ ءَ نہ اوشتاتگیں بھی، یک سیاسی رواداری ثبوت داتا۔ اگاں بی این پی مینگل ءِ ٹکٹ ءَ بیتینا، آئی ءَ بیتینا، مرچی ما اوشتاتگ اتیں، بلے ما آئی ءَ نیاں، دوئیں آئی ءَ نیاں، وتی کانتے ہم مکنتے، یا نوری پینل ءَ یا کہ اوت پینل ءَ، اے بی این پی مینگل ءَ نیاں، بی این پی مینگل ءِ تنظیم ءَ نیاں۔ ما آئی ءِ سپورٹ ءَ نی ووٹ ءَ نہ اوشتاتگیں، ڈسٹرکٹ کونسل ءَ آئی ءَ حمایت کتا بلا مقابلہ۔ ما آئی ءَ چہ توقع داریں، آ قوم ءَ بلا تفریق، انچو کہ بی این پی مینگل والا تعصب کناں، نفرت کناں، سیاسی انتقام کنگا، اے سیاسی انتقام نہ کناں، وتی جدوجہد ءَ خدمت ءَ کناں، ما بھی تعاون کنیں۔ انشاءاللہ منی وتی عوام ءَ، وتی کارکنان ءَ، سجن ءَ امید دیاں، وتی جدوجہد ءَ تیز کنیں، متحد بیت، یک جاگہ بیت۔ انشاءاللہ نی بلاہیں جنگے مئے دیما ایں، بلاہیں مقابلہ ایں۔ اے 40 سال ءِ لانچ، 40 سال ءِ ہما گند، ایشی ءَ را مارا سمندر برد کنگی ایں و پورا ضلع گوادر ءَ شہ چہ آزاد کنگی ایں، پورا قوم شہ چہ آزاد کنگی ایں۔ و انشاءاللہ مارا یقین ہے کہ ضلع گوادر ءِ قوم آزاد بی انشاءاللہ۔